عالمی امن ءِ قیام ءِ واستہ پاکستانی امن دستہ ءِ کرد بے مٹ انت۔ سر وزیر بلوچستان ءِ وژن ءِ ردا تعلیم یافتہ ورناہاں روزگار ءِ فراہمی ءِ ردا گامگیج برجاہ انت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان، صوبائی وزیر مواصلات و تعمیرات میر سلیم خان کھوسہ و صوبائی سیکرٹری بابر خان ءِ ہدایت ءِ رژنائی ءَ طلبہ ہراست زرتگ۔ قصور ءَ بھارتی آبی جارحیت و دریائے ستلج ءِ گوستگیں سال ءِ تباہ کن ہار ءَ چہ ہزاریں ایکڑ زرعی اراضی اثرمند بوتگ، جبکہ بازیں دیہات ءِ صفا ہست ءَ چہ گار بوتگ انت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ دریائے ستلج ہیڈ گنڈا سنگھ والا کے نشیبی علاقوں میں گزشتہ برس آنے والے سیلابی ریلے نے تباہی کے وہ مناظر چھوڑے جنہیں آج بھی یاد کر کے متاثرین کی آب صرف زمینیں نہیں بلکہ کئی بستیاں اور لوگوں کی زندگی بھر کی جمع پونجی بھی اپنے ساتھ بہا لے جائے گا۔ یہ جو دریا نے یہ ادھر نیا رستہ بنا لیا ہے، یہ جو 8، 10 گاؤں کے لوگ ہیں، ان کے گھر ہیں، جو ان کی آبادیاں ہیں، وہ بھی تباہ ہو جائیں گی اس ریلے میں، اگر یہ بند نہ باندھا گیا۔ دریائے ستلج میں گزشتہ سال ہزاروں ایکڑ زرعی اراضی شدید متاثر ہوئی، جو آج بھی قابل کاشت نہیں بن سکی۔ کئی خاندان بے روزگاری اور معاشی مشکلات کا شکار ہیں۔ یہاں کے مکین وزیر اعلیٰ پنجاب، سپیکر پنجاب اسمبلی اور متعلقہ حکام سے اپیل کر پائے گی۔ کیمرہ ٹیم کے ساتھ محمد فاروق، وش نیوز، قصور۔ کراچی یونیورسٹی ءَ دو نودربر تنظیمانی نیام ءَ جنگ، جنگ ءِ وہد ءَ بازیں طلبہ زخمی بوتگ انت۔ پولیس ءَ لہتیں مردم دزگیر کتگ۔